دھی چود دے پترو، اوݙے ݙیکھ اوئے۔ کیمرے دا کم تاں گھن، ساری میں ویڈیو۔ کیا ہے؟ قورمہ بݨیا ہوئے؟ او، او، او۔ ہاں، ݙیکھ۔ کیا کریسن؟ کیا؟ فالو کریسو، کمنٹ کریسو۔ Super guys. Hello جی، تو گائز السلام علیکم، امید کرتا ہوں کہ آپ سب لوگ خیر خیریت سے ہوں گے۔ تو آج کے ہمارے چھوٹے سے پیارے سے خوبصورت سے ولاگ میں آپ کو خوش آمدید۔ تو گائز، جیسا کہ آپ جانتے ہیں، پچھلے چند دنوں سے ہمارے یہاں علاقے میں تھوڑی سی شادی وغیرہ چل رہی ہیں، دو تین بندوں کی شادیاں تھی، تو ابھی لاسٹ کی بچی ہے، وہ ہے میرا خود کا کزن۔ تو آج اس کے ولیمہ ہے اور شام میں اس کی بارات جانی ہے۔ تو آج کا زبردست سا ولاگ آپ کو دکھانے جا رہے ہیں۔ ابھی میری حالت آپ دیکھ لیں، پھر ابھی تھوڑا سا تیار ہوتے ہیں۔ کپڑے ابھی میں نے نئے لیے نہیں تھے، بٹ پرانے جو ہیں انہی سے گزارا کرتے ہیں۔ کنگ والا سوٹ ابھی تک موجود ہے میرے پاس۔ تو آج ہم کنگ بن کے جائیں گے، تو باقی دیکھتے ہیں ادھر کیا نظام ہے، کیا حالات ہیں۔ ابھی میں کھڑا ہوں گھر، تو چلتے ہیں ان کے گھر، تو آپ کو وہاں کا نظام وزٹ کرائیں گے اور پھر شام کو بارات والے سین دکھائیں گے۔ باقی ولاگ کے ساتھ جڑے رہیے گا، ملیں گے انشاءاللہ آپ کو تھوڑی دیر میں، بٹ اچھے ویو، اچھے ولاگ کے ساتھ۔ باقی جاتے ہوئے چینل کو لائک، سبسکرائب اور شیئر کر دیں۔ تو ویور، فائنلی میں زیادہ تیار تو نہیں تھیا، بٹ ٹرانزیشن میری اتھیں دی اتھیں رہ ڳئی ہے، تے کیونکہ میں گھنݨ ڳیا ہم ٹوکا، تے کجھ تیار کائنی تھیا، بلکہ نارملی میں آکھیا چلو یار ولیمے the time ہے، کھانا وغیرہ تو پتہ ہے ہمسائے کتھاں کھا سڳدے ہیں، رشتہ دار تھوڑے یعنی کہ ورک وغیرہ دے وچ مصروف ہوندے ہن، تاں ہیں وجہ توں میں کہ تھوڑا جیہا ہالی ہیں ورژن دے وچ ڄلوں پئے، اڳوں تے ولا ونڄ تے جیڑھے برات the time ہوسی، ولا وی لیٹسٹ ورژن اپݨیسوں، نواں کوئی سوٹ لیسوں۔ تے باقی میں کہ انجوائے تو کرواواں، ڄلدے پیوں ہݨ اݙہیں، 12 the time تھی ڳئے، 1، 1:30 وڄے ولیمے دی روٹی سٹارٹ تھیسی۔ تے باقی ݙیہدوں ول اڳوں دا کیا سین ہے۔ فی الحال واسطے ڄلدوں اݙہیں، میکوں کنفرم کائنی میں اتھاں اگر پراپر ونڄ تے ولاگ کر سڳداں یا کائنا، کیونکہ کہیں کہیں ویلے سین سرکمسٹانس ایسے بݨ ویندن کہ ولاگ کرݨ دا تھوڑا ٹائم گھٹ ملدے۔ کیا پتہ میں اتھاں کیمرہ مین بݨاں، ہک خیال آہدے اتھاں کیمرہ تے کیمرہ مین کوئی کائنی۔ اور رات وی میں تھوڑا شوٹ کیتے تے ہݨ وی میکوں آہدے پن کہ تیں ہی شوٹ کرݨے۔ تے باقی ݙیہدوں اتھاں اگر میں اپݨا ولاگ شوٹ کر سڳداں یا نہیں کر سڳدا، باقی ولا ڄل تے اتھیں ہی ݙیہدوں۔ تے لڳدا میں کیویں وداں، تھوڑا جیہا صرف منہ دھوتم، باقی کیتا کچھ کائنی۔ باقی ڄلدوں اڳوں دا ورژن، اڳوں دا ماحول انجوائے کریندوں۔ یار کرسیاں شرسیاں لڳ ڳئن تے سردار اعلیٰ وی ساݙے آ ڳئن۔ کہ منہ کیڑھے پھیر کے ڳالھ سݨو پیا۔ ساݙے پروڈیوسر، ساݙے استاد العلماء حضرت جواد صاحب سہیلی صاحب ساݙے نال ہیں ٹائم موجود ہن۔ ساکوں سوشل میڈیا دی جرنی سٹارٹ کرواوݨ والی پہلی شخصیت ایہے وے۔ تے اے میں تہاکوں اڄ وی آہدا پیاں، اگر میں مشہور تھی ڳیاں، ولا وی یاد رکھائے کہ ساݙے استاد ہن۔ ٹھیک ہے جواد صاحب، باقی اے سیٹنگ شوٹنگ فٹ تھی پئی ہے، ماحول اوکے ہے۔ میرے ویور نال کوئی الا ہاں تھوڑا بہت۔ ہم تھوڑا گلا خراب ہے۔ بس آواز نہیں نکلدی؟ آواز تو پتہ ہے، فیل تے تھیندا پیا ہوسی آواز کیویں ہے۔ فیل میکوں تھیندا پیا، آواز اچھی نکلدی پئی ہے۔ تھوڑی خراب ہے تے۔ باقی ویور ایہو سیٹ اپ لڳا پئے، حالی تک تھوڑا بہت مہمان آوݨ شروع سٹارٹ کائنی کیتا تے اڳوں اندر دیگاں وغیرہ وی پکدیاں پئن۔ کیا کیا بݨدا پئے؟ پتہ نہیں، میں ہݨ آیا۔ I think korma, زردہ تے بریانی وغیرہ ترے چیزاں ہن جیڑھیاں کہ ریڈی تھیاں ہن۔ باقی ڄلدوں اندر دا وی تہاکوں ماحول انجوائے کریندوں۔ تھوڑا جیہا ایشو تاں کائنا تھیسی اگر میں کیمرہ کھول تے ونڄاں؟ نہ، نہ، کوئی ایشو نہ تھیسی۔ اے فرسٹ آف آل ساکوں طباخی ملدا پئے، چیک کرو۔ روٹی شوٹی ریڈی تھی پئی۔ سردار عامر خان لڳا ٻیٹھے۔ عامر خان، السلام علیکم۔ ایݙے ݙیکھ تے میکوں جواب ݙے۔ ٹھیک ہے؟ طبیعت ٹھیک ہے؟ دیگاں شیگاں چڑھیاں کھڑے، ڈھک لا ہاں، ݙکھا۔ اے کیا چڑھیا کھڑے؟ تتا تاں کائنا ہوسی؟ تتا تاں ہوسی۔ کیا ہے؟ قورمہ بݨیا ہوئے؟ او، او، او۔ ہاں، ݙیکھ۔ پتہ تاں لڳے۔ اے چھالی زہر کشا کیتی پئی۔ زردہ ݙیکھ۔ ہوا، زردہ ݙیکھ چا۔ اچھا، کھڑ میں تھوڑی زوم کر کے ݙکھیندا۔ کائنا سہی۔ اے ݙیکھو۔ اے ݙیکھاں۔ زردہ، زردہ۔ اتوں کیا سٹیا لڳدے؟ اشرفی۔ اشرفی۔ اے وی زردہ ہے؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ باقی نظام تھیندا پئے، سب گھوٹ نہ وی مل ویندا تے باقی جو وی سین ہے او کریندوں۔ فی الحال بس سب کجھ اجازت۔ سارے استاد العلماء نہیں ہے تے استاد گھوٹ صاحب کوں ریڈی کیتی ویندن۔ اچھے طریقے نال ریڈی کیتی؟ ہاں، بالکل۔ چمکدا ٻیٹھا ہوسی۔ اوکے، ون ہے۔ فیشل کیتے وے؟ جی ہاں۔ کیا کیا چیزاں استعمال کیتے وے؟ نہ، نہ۔ کال آ ڳئی تھوڑی جی اڳلے، ٻی شادی ہے۔ ہاں۔ ٻی شادی، دلہا تیار کرݨے۔ او کیڑھی جا تے؟ اوہی تے نال ہے۔ چلو ولیمہ ہووے تاں سب ݙسائے۔ اساں آپ ہوسوں، ٹھیک ہے؟ انہیں دے ریفرنس نال، او چلو ول دلہے کوں۔ پر فی الحال ہݨ میں تہاکوں جیویں ݙسیا، میرے حوالے کر ݙتا ڳئے کیمرہ۔ ایندا ناں پتہ نہیں کیا ہے، 20x optical zoom ہے ایندا، پینسون، پتہ نہیں، انگلش ہی نہیں آندی ساکوں، پتہ نہیں میں کیویں پڑھاں اینکوں۔ تے اے میرے حوالے کر ݙتا کہ جو بھی تیں شوٹ کرݨی ہے اتھوں دی ویڈیو، یعنی کہ جو بھی شادی دے سینز وغیرہ ہوندے، تہاکوں پتہ یادگار، آفٹر 3، 4 ایئرز بعد انسان جس ٹائم ݙیکھدے نا، ول انسان انجوائے کریندے تے اوکوں مزہ آندے۔ تے کیمرہ فی الحال میرے حوالے کر ݙتا ڳئے، تاں ہݨ میں کیا پتہ اپݨا کیمرہ چا سڳدا یا نہیں وی چا سڳدا۔ چا سڳساں کیمرہ اپݨا؟ کھلدے نہیں، ݙٹھی؟ کھل ہاں۔ چا تاں گھنساں میں، بڑے سی کون؟ تاں ہیں وجہ توں ݙیکھو ولا اڳوں دا کیا سین بݨدے، فی الحال اے چالو ہے۔ تاں اگر اتھوں دے میرے کوں کلپ مل ڳئے تاں انشاءاللہ تہاکوں اچھے رزلٹ دے نال اے وی ویو کرویساں۔ باقی انجوائے کریسو، حالی فی الحال نا کم شروع تھئے تے تہاکوں دیگیں وغیرہ نظام ݙکھا آیا جو بھی حالی پکدیاں پئین۔ تے ایندا کیمرہ تساں چیک کرو، ایندا زوم وغیرہ اتھاؤں پھر زوم تھیندے، ٹی لکھیا کھڑے، ہیکوں اڳوں تے دباؤ، اے زوم کریندے، اے چیک کرے۔ اگر نظردا پئے تاں اے ݙیکھو، اگر ہیکوں پچھوں تے دبیسو، اے ول ایکوں زوم ختم کر ݙیندے ایندا۔ تے ایندی پک وغیرہ اتھوں بݨدی ہے، ایندے نال ایکوں سٹارٹ اتھوں کریندے۔ فی الحال میں ایکوں بند کر ݙیندا، because حالی تک اے سارے کم کائنی آندا پیا۔ تاں اے تھی ڳئے بند۔ ہݨ ایکوں اساں کیں کرݨے، اندر کیں سٹݨے، اے ایکوں ݙنگا کرݨے، اے ایکوں تھوڑا جیہا فوکس کر تے، ایکوں تھوڑا جیہا فوکس کر تے۔ اچھا، ہک منٹ، ݙوہائیں ہتھیں دا کم ہے۔ تے ہک ہتھ میرے موبائل ہے، ہی کولوں ایشو ہوندا پئے نا۔ باقی انہیں کوں آکھ کہ چینل کوں لائک کرو، آکھ انہیں کوں۔ آکھ تے سہی۔ اے ٹھیک آہدا ہی نہیں بندہ۔ تے باقی ملدا میں تھوڑی دیر بعد، فی الحال واسطے اللہ حافظ۔ سارا ݙاڈھا تیاری شیاری کیتی ٻیٹھے، فل پروٹوکول دے نال آیا ٻیٹھے۔ ہݨ اے میکوں نڑی والا حقہ چا تے آن ݙیو۔ ہݨ کتھوں آنا میں؟ لاہوروں۔ لاہوروں کتھوں؟ میں ہݨ بس پکڑاں تاں کل کل ولساں۔ ہاں؟ دیکھو، ایکوں چا پئے 17 کروڑ روپے دا گھندے۔ چیک کر۔ گھٹ توں گھٹ کتنے the camera ہوسی؟ میری تاں ٻانہہ کھڑ ڳئی ہے، ایکوں چا چا تے۔ بݨا بݨا تے سارا راؤنڈ لوائی، ایہو راؤنڈ روٹی ٹائم لڳے ہا نا، بھلا وی آئی پی ماحول بݨیا۔ چیک کر، چھک ݙاڈھے میری ہک سوہݨی جئی فوٹو۔ ڈش چیک کریندا ودے کیمرہ، کیمرہ ایوری ڈش ݙیہدا ودے۔ قورمہ ہوں میرے تاں ناڑی دریا۔ جلدی دے بندہ لینے، بھل ویندے تھوڑی۔ ݙیکھو سی، ݙیکھو۔ پتہ نہیں۔ کھاوݨے دا اے کیا ہے؟ لیٹ۔ ہک میری وی آئی پی مامے دے نال میں فوٹو چھک تے میرے ایڈیٹر جیڑھے ٹک ٹاک دے رجب بٹ جیڑھے ایڈیٹر، میرے ایڈیٹر کینا بݨ سڳیا؟ ݙٹھے وے کھلدا پئے بندہ۔ تے ایڈیٹر میرے جیڑھا بݨسن والا، انشاءاللہ انجوائے کریسن۔ باقی فائنل لک تاں دلہے دی کرو، پھر آپ ویٹ کرو۔ اپݨا ولاگ بھی بݨاؤ۔ اچھا۔ علی پور۔ علی پور ہے۔ کیمرے دا کم دا گھن، ساری میں ویڈیو دی ریکارڈ۔ تے اڳوں تے ݙیکھ مطلب مال والا سین ہے یا کاشف صاحب، ہر چیز اوکے تھی ڳئی۔ اندر کوئی کمی کوتاہی۔ فائنل تھی ڳئی ہر شے۔ او، او۔ دیکھاں، چیک کرو۔ اے حال کر سڳدے ہیں، ہاں؟ مٹھے ہن؟ آئے، پلیٹ چا وا۔ پلیٹ چا، پلیٹ چا، تیکوں میں چا ݙینداں۔ سارے لکھ ہیں۔ اتھاں ایہا چا گھن، ایہا چا گھن۔ چارے چاول وچ آ ویسن۔ چا جو، ایویں، ایویں، ایویں چا ونڄ، کاشف۔ تھوڑے جیہے چارے چاول مل ویسن۔ ذرا ہک چھوہر کوں سݙ ݙیواں۔ ہے نا، میں اوکوں آکھ ݙیساں۔ اے، میں اوکوں آکھ ݙینداں۔ کاشف علی۔ ایویں تھوڑے جیہے، تھوڑے جیہے۔ اے تھوڑا، کوئی ڳالھ نہ کرے۔ تھوڑے جیہے مٹھے چاول چا۔ ہاں، ہاں، ایݙو والا، ایݙو والا۔ سلمان، ایݙو والا۔ ایݙو والا۔ تھوڑے جیہے ݙے چا وے، ہک چارے چاول ݙے ساݙے۔ اے، اے، ساݙے ہی۔ کاشف۔ نہ کر یار، کہیں کوں نہ ݙے۔ تھوڑے جیہے چھوہر کوں ساݙے۔ ونڄ کھا ونڄ۔ بݨی، بݨی پئی فائنل ہے۔ یاجوج ماجوج وے۔ طریقہ چیک کر جاندا۔ تو جلدی تک میں دیکھ دے بلاواں۔ ساݙی ویڈیو کوں لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو۔ کیا کریسن؟ سبسکرائب۔ کیا؟ فالو کریسو، کمنٹ کریسو۔ سپرسائز کریسن، ٹھیک ہے، اوکے سر۔ گھوٹ صاحب، شادی ہری تھئی کائنی پوری، لیکن ولیمہ مبارک۔ ساری ویڈیو شیڈیو بݨا تے ہݨ ٹائم لڳے دلہے صاحب۔ دلہے صاحب سݨاؤ، کیا؟ الحمدللہ، ٹھیک ٹھاک، مزہ آیا۔ کیویں فنکشن لڳا؟ ماشاءاللہ، خوبصورت لڳدے ٻیٹھو، ماشاءاللہ۔ اللہ تعالیٰ تہاݙی قسمت، تہاݙے آوݨ والے ٻال ٻچے، آوݨ والی بیوی کوں ہمیشہ سلامت رکھے۔ اللہ تہاݙا جوڑا ہے تا قیامت آباد رکھے۔ باقی کیا پتہ دلہے دی ڳالھ منن، کیا پتہ دلہے دی ڳالھ منن، ہن کوں آکھیندے چینل کوں لائک کرو۔ بھائی نے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو، کمنٹ کرو۔ ݙیکھ ہݨ دلہے وی آ ڳئے، ہݨ تک کرو۔ اللہ۔ ݙیکھو جی، میرا استاد لڳا پئے۔ استاد جی، یہ کتھاں بݨاواں؟ ایشان بھائی شکور دا پتر ہے۔ ݙیکھو، اے پلیٹ دے وچ وی پاوݨ دی زحمت نہیں کیتی استاد، آکھے ٹورو کم، ٹائم زیادہ نہ لڳے۔ بس آ ڳئی ہے روٹی۔ وے، وے ڳالھ سݨ۔ اوڑے ݙیکھو وے۔ وے۔ ݙیکھی خدا، نہ ݙے، نہ ݙے، انہیں کوں نہ ݙے، نہ ݙے انہیں کوں۔ انہیں کوں نہ ݙے، اوڑے ݙے۔ روٹی دا حال ݙیکھ، نہ مراد دی۔ وے، وے، دھی چودے پترو، اوڑے ݙیکھ وے۔ پاݨی ساری ٹیبل خراب کر ݙتی نے۔ پاݨی پی تے روٹی ختم۔ کشا نہ ݙے، کشا نہ ݙے، انہیں کوں، انہیں کشا نہ ݙے۔ ہک بعد ہمیں مل ڳئی ہے تہاکوں۔